Dem baş û bi xêr hatin Kurd Connection ji Dengê Amerîka. Li Washington demhijmêr heştî spêdeya roja Duşembê ye. Kurd Connection li ser platformên Dengê Amerîka û satelayta NRT tê weşandin. Ez Dexîlê Şemo digel Hêro Zengene hîviya demên xweş ji we re dikîn. لای منیشەوە سڵاوتان لێبێت هەتا کۆتایی بەرنامەکە لەگەڵماندا بن کۆمەڵێک بابەتی جۆراوجۆرمان هەیە لەوانەدا پەرەسەندنەکانی شەڕی ئۆکرانیا، ڕاپۆرتێک لەسەر سزاکانی حەمیدی نوری لە سوید، زیادبوونی حاڵەتەکانی ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان و ترسی ئەمەریکایەکان لەوەی ئەگەری هێرشی تورکیا بۆ سەر باکوری ڕۆژهەڵاتی سوریا ببێتە هۆی زیادبوونی هەڕەشەی داعش. هەر di bernama îro de li Istanbulê xwepêşander daxwaza azadkirina 16 rojnamevanên Kurd dikin li meha şeş hatine girtin. پۆلیس دەڵێت ڕۆژی یەکشەمە کەسێک لە بەشی چێشتخانەکانی مۆڵێکی ولایەتی ئیندیانا تەقەی بەنێو خەڵکیدا کرد، سێ کەسی کوشت و دوو کەسیش بریندار بوون و کەسێکی سیڤیلی کە دەمانچەی پێبووە تەقەی لە هێرشبەرەکە کرد و کوشتی. جیم ئایسن، بەڕێوەبەری بەشی پۆلیسی شاری گرینوودی گرینوود وتی پیاوەکە بە تفەنگێک و چەند شانەیەکی گوللەوە چۆتە ناو مۆڵی گرینوود پارک و لە بەشی چێشتخانەکان دەستی بە تەقەکردن کرد. ئایسن لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا گوتی کەسێکی چەکداری سیڤیل تەقەی لێکردۆتەوە و کوشتی. بە گشتی چوار کەس کوژراون و دوو کەسیش بریندار بوون. ئایسن وتیشی پۆلیس دەستی بەسەر جانتاکەی گومانبارەکەدا گرتووە کە لە توالێتەکانی نزیک شوێنی نانخواردنەکەوە بووە. پۆلیسی شاری ئیندیاناپڵس و چەندین دەزگای دیکە لە لێکۆڵینەوەکاندا هاوکاری دەکەن. Şaredarê bajarê Uvaldiyê wîlayeta Teksas ku di teqekirineka di xwendingeheka wê de li meha pênc Gulanê 21 kes hatîn kuştin duh Yekşembê got lêkolîn dê were kirin ji bo ku were zanîn ka tevaya ajansên ewlehiyê çi ji wan e berpirsyar bûn li cihê komkujiyê. Şaredarê Uvaldî Dan McLaughlin got jî hemû kamîreyên polîsan vîdyoyên polîsên bajar li demê teqekirinê di dibistana Rabb Elementary School de li 24 î meha pênc dê bikevin pêş taqîkirin û lêkolînan û dê were werin weşandin. Ev daxuyanî hat dan piştî lêkolîna polîsan diyar kirî yan lêkolîneka pêşîn diyar kirî ku nêzîkî 400 karmendên ajansên ewlekariyê gihabûn cihê rûdanê lê biryara rast û durist nehat dan û di encam de 21 kes 19 zarok û 12 û du mamosta hatin kuştin. Raporta heştî lapereyê rexneyê li saziyên polîsên federalî girt û herwesa karbidestên xwecihiyên başûrê Teksas ji ber ku neşiyan biryarê bidin heta ku rewş negiha wê çendê ku 21 kes werin kuştin di bi destê yek çekdarî di nav jorên xwendinê de. Dengê Emrîka, çavkaniyeka pêbaweriya nûçe û agahiyan. Bi rêya malper û platformên mîdya civakiya Dengê Emrîka, bala xwe bidin pêzanîn û nûçeyên cîhanê. لە کاتێکدا سوپای ڕووسیا فشارەکانی زیاد دەکات لەسەر ڕۆژهەڵاتی ئۆکرانیا، سەرۆکی ئۆکرانیا ڤلۆدیمێر زێڵێنسکی ڕۆژی یەکشەمە سەرۆکی دەزگای ئاسایشی ئەو وڵاتە و داواکاری گشتی لە کارەکانیان دوورخستەوە و ئاماژەی کرد بەوەی سەدان ڕێوشوێنی تاوانکاری و خیانەت بە هاوکاری کەسانی نێو ئەو بەڕێوەبەرایەتیانە ئەنجامدراون. زێڵێنسکی گوتی بە تایبەتی زیاتر لە 60 کارمەندی ئۆفیسی داواکاری گشتی لە ناوچە داگیرکراوەکاندا ماونەتەوە و کار لە دژی وڵاتەکەمان دەکەن، گوتیشی کۆمەڵێک تاوانی لەم شێوەیە لە دژی بنەماکانی ئاسایشی نیشتیمانی دەوڵەت و ئەو پەیوەندیانەی کە لە نێوان هێزە ئەمنیەکانی ئۆکرانیا و خزمەتگوزاریە تایبەتەکانی ڕووسیادا تۆمارکراون، پرسیاری زۆر جدی لەبارەی سەرکردەکانیانەوە دەوروژێنن. زیڵێنسکی لە وتارە ڕۆژانەکەیدا گوتیشی، ڕۆژی یەکشەممە ڕایگەیاند لە پەیوەندییەکی تەلەفونیدا بە جەستن ترودۆی سەرۆک وەزیرانی. کەنەدای ڕاگەیاندووە کە ئۆکرانیا هەرگیز بڕیاری کەنەدا قبوڵ ناکات بۆ ڕادەستکردنی تۆربنەکانی نۆرد ستریم بە ئەڵمانیا کە دواتر بدرێت بە ڕووسیا. زێڵنسکی هەروەها وتەکانی جێگری سەرۆکی ئەنجومەنی ئاسایشی ڕووسیای ڕەتکردەوە سەبارەت بەو هۆشداریانەی کە هەر هێرشێک بکرێتە سەر ئەو پردەی کە کریمیای و ڕووسیا بەیەکەوە دەبەستێتەوە، لێکەوتەی وێرانکەر بۆ سەرکردایەتی ئۆکرانیا بەدوای خۆیدا دەهێنێت. ماریا ئۆڤسیاننیڤۆکایا میدیاکارا ڕووسی کو لە مەها سێ ئادارێ ڕاستەوخوا لە سەر تەلەفزیۆنان لە سەر تەلەفزیۆنەکێ لە دژی کارێن لەشکەرێ ڕووسی دە ئۆکرانیا دا نەڕازیبوون خویا کری دوه لە مۆسکۆ ژ بۆ دەمەکی کورت هات گرتن. پۆستن li ser Telegrama Maria bi xwe xuya dike ku ew hat girtin dema du polîs biburin wê beref otombêleka spî dibin di pê re wê li ser Facebookê nivîsandibû ku ew li Ew ji bo gera seyê xwe derketibû dema polîsan ew girtî û niha li navendê Moskoyê polîsan e. Piştî sê demjimêran ew hat azadkirin. Girtina wê duh Yekşemê piştî weşandina ser Facebookê bû ku wêneyê wê li ber posterekî derketiye li ser nivîsandiye ku Serokê Serokê Rûsî Vladimir Putin mirovkuj e û serbazên wî jî faşist in. Çend zarok divê werin kuştin heta ew were rawestandin? ڕووسیا ڕادەگەیەنێت کە ئامانجە سەربازییەکانی ئۆکرانیای لەناوبردووە، لەوانە سیستەمی مووشەکهاوێژی هیمارس و شوێنی هەڵگرتنی سیستەمی مووشەکی هارپۆنی دژە کەشتی. گوتەبێژی وەزارەتی بەرگری ڕووسیا بە پەیامنێرانی گوت، دامەزراوەیەکی عەمبارکردنی مووشەکی دژە کەشتی هارپۆنیان تێکشکاندووە کە لەلایەن وڵاتانی ناتۆوە بە ئۆکرانیا درابوو. ئیگۆر کۆناشینکۆڤ گوتیشی چەند مووشەکهاوێژی هیمارسیش تێکشکێندراون کە دروستکراوی ئەمەریکا بوون. ئاژانسی دەنگوباسی ئەسۆشیەیتد نەیتوانیوە ئەو قسانە لە لایەنێکی سەربەخۆوە پشتڕاست بکاتەوە. Li herêma Bakurê bajarê Xarkîv, duem bajarê Ukraynaya êrîşeka mûşekên Rûsî sê kes li bajarokekî bi navê Çuhuv kuştin û xaniyên sivîlan û dibistanek jî wêran kirin. فەرمانڕەوای هەرێمی خارکیڤ گوتی بەهۆی هێرشێکی ئاسمانی ڕووسیاوە بۆ سەر شارۆچکەی چوهۆیفی هەرێمی خارکیڤ سێ کەس کوژراون، لە نێویشیاندا ژنێکی تەمەن 70 ساڵ و هەروەها سێ کەسی دیکەش بریندار بوون. تا هەموو ئۆکرانییەک نەکوژرێت ئەم شەڕە ڕاناگرێت. بۆچی ئێمە؟ تەنها لەبەر ئەوەی لە ئۆکرانیا لەدایک بووین؟ بۆچی من؟ ئێمە بە ئاشتی و ئارامی ژیانی خۆمان بەسەر دەبرد. ئەوان ژنەکانیان لە هاوسەرەکانیان، منداڵ لە دایک، برایان لە خوشکیان دابڕاند. خەڵک بەهۆی ئەم تەقینەوەیە لە نەخۆشخانەی دەروونی خەوێندراون و بەرگە ناگرن. زیاتر لە 20 هەفتە بەسەر هێرشی ڕووسیا بۆ سەر ئۆکرانیا تێدەپەڕێ، شەڕێک کە تاوەکو ئیستا بووەتە هۆی کوژرانی هەزاران کەس و ئاوارەبوونی ملیۆنان ئۆکرانی. ڤۆڵۆدیمیر زێڵێنسکی، سەرۆکی ئۆکرانیا مۆسکۆ تاوانبار دەکات بەوەی کە هەوڵدەدا زۆرترین زیان بە وڵاتەکەی بگەیەنێت و گوتی ئۆکرانیا بەرەگەی ململانێکان دەگرێت. گوتەبێژی هەواڵگری سەربازی ئۆکرانیا دەڵێ ڕووسیا تۆپبارانەکانی لە سەرجەم بەرەکانی پێشەوە چڕکردووەتەوە. پارێزگای نیکۆپۆڵ ڕایگەیاندووە کە زیاتر لە 50 مووشەکی ڕووسی بەر شارەکە کەوتووە و لەو هێرشانەدا لانیکەم دوو کەسی مەدەنی کوژراون. ئۆکرانیا دەڵێ لە ماوەی سێ ڕۆژی ڕابردوودا و لە میانەی چەند هێرشێکی هاوشێوەی ڕووسیا لە ناوچە شارییەکان لانیکەم 40 کەس کوژراون و ڕووسیاش دەڵێ کە بنکە سەربازییەکانی کردووەتە ئامانج. چۆن دەڵێیت دەترسیت یان نا؟ چۆن ناترسم؟ سوپاس بۆ خوا نەوە و کچەکەم لێرە نین و ئەوان لە دەرەوەی شاردا دەژین. دوابەدوای شکستهێنانی هێزەکانی ڕووسیا لە دەستبەسەرداگرتنی کیێفی پایتەختی ئۆکرانیا و شارە گەورەکانی دیکەی باکووری ڕۆژهەڵاتی ئەو وڵاتە لە هەفتەکانی یەکەمی هێرشەکەیدا، لە ئیستادا سوپای ڕووسیا سەرنجی لەسەر گرتنی ناوچەی دۆنباسە کە دڵی پیشەسازیی ڕۆژهەڵاتی ئۆکرانیایە. دۆنباس کە لە دوو پارێزگای دۆنێتسک و لۆهانسک پێکدێ، لە ساڵی 2014 وە شوێنی ململانێی نێوان سوپای ئۆکرانیا و جوداخوازانە کە لەلایەن مۆسکۆوە پشتیوانی دەکرێن. مۆسکۆ هەوڵدەدا ئۆکرانیا تا سنووری ڕۆمانیا لە دەریای ڕەش داببڕێنێت و ئەگەر لەم کارەدا سەرکەوتوو بێ، گورزێکی کوشەندە لە ئابووری ئۆکرانیا دەدات و هەروەها دەیەوێ کوریدۆرێک بۆ جوداخوازان لە مۆڵدۆڤا دروست بکا، ئەو ناوچەیەی کە تێیدا بنکەی سەربازی ڕووسیا جێگیرە. بەفراوی نوری، دەنگی ئەمریکا، واشنگتۆن. هەر سەبارەت بە داگیرکارییەکانی ڕووسیا لە ئۆکرانیا دەچینە لای هاوکار سیروان قچۆ. سیروان، شەڕی سەپێندراوی ڕووسیا لە ئۆکرانیا هەر بەردەوامە، دواین پەرەسەندنەکان لەوێ چین؟ بەلێ هێرۆ، پشتی کو ڕووسیا پڕانیا هەرێما دۆنباس خست ژێر کۆنترۆڵا خوە دچن هەفتەیێن داوی دە، نوها ئێدی ئارمانجا وێیە سەرەکە دوارێ ستراتیجی دە ئەوە کو هەرێمێن li jêr kontrola hîn li jêr kontrola Okranya ne li ser Deryaya Reş kontrol bikin. Piştî ku Mariupol û Xesron û gelek bajarên din yên stratejî li ser Deryaya Reş kontrol kir, nuha armanca wê sereke ye ku bajarê Mîkolayev kontrol bike. Girîngiya vê yekê çi ye hêro? Ew e ku Rûsya dixwaze rê li ber çûn û hatina keştiyên leşkerî û yên wekî din yên Rûsya bigire. Tenê bajarê ku niha li jêr kontrola Rûsya, li jêr kontrola Okranya ye li ser Deryaya Reş Odessa ye û Odessa bêndereke girîng li wir heye, ne tenê ji bo alîkariyên leşkerî bo Okranya lê herwiha ji bo derxistina xwarin û genim ku ev niha jî cihê rêkeft bûye cihê danûstendin û gengeşeyê di navbera Okranya û Rûsya û Yekîtiya Ewropa de ku bi heta radeyekê Rûsya razî bikin ku bihêle Okranya genim ji wir derxîne di riya bêndera Odessa û ber bi bazarên cîhanî ve. Heta niha ew yek nehatiye kirin û heger reş li heger Rûsya şerê xwe li ser li Derya Reş berdewam bike wê ew astengî her zêdetir bibin. Belê Sîrwan her wekû li hewalekaniş basman kir Serokî Okranya Volodymyr Zelensky Serokî دەزگای ئاسایشی ئەو وڵاتە و داواکاری گشتی لە کارەکانیان دوور خستۆتەوە و ئاماژەی بەوە کردووە کە سەدان ڕێوشوێنی تاوانکاری و خیانەت بە هاوکاری کەسانی نێو ئەو بەڕێوەبەرایەتیانە ئەنجام دراون و ئەمەش جارێک جاری یەکەم نییە کە کەسانی باڵا لە پۆستەکانیان دوور بخرێتەوە. ئەم هەنگاوە چ گرنگییەکی دەبێت بۆ ئۆکرانیا؟ Gelekî girîng e hêro ji ber ku em ji bîr nekin yek ji van her du kesên serekî berpirsê Ajansa Istixbaratên Navxweyî Îvan Bokanov şêwirmend bû û hevalekî zaroktiyê yê Zelenskî bû. Ji ber wilo girîng e ku ew ya di wexta şer de pêr mabû. Anha ew wan her du kesan bi xiyanetê tometbar nake, ew tenê dibêje karmend bi dehan karmend di nav van her du dezgehên girîng him dozgirê giştî û him jî dezgeha istixbaratên navxweyî bi Rûsya re danûstandinê dikin, bi taybet li herêma Donbas ku li wê dekê yek ji sedemên ku ev bajarên vê dawiyê ketin jêr kontrola Rûsyayê ew e ku hejmareke mezin ji karmendên istixbaratî li gel hikûmeta Rûsyayê û li gel artêşa Rûsyayê danûstandin kirin û bû sedem ku ew bajar bi awayekî bileztir têkevin jêr kontrola Rûsan de. Ji ber wilo ez bawer dikim di qonaxa bê de ev nîqaş û dibêta ku li Kiyêvê were kirin ku çawa karibin ew karmendên ku li wan herêman mane wan bînin deverên din. Ew naxwazin ew tecrûbeya 2014, 2014 ev tişt çêbû. Naxwazin ku ew tecrûbe careke din were dubarekirin û ev yek ziyanê li helwesta Okranya li deverên din yên welat bike. بەڵێ باشە هەر لە هەمان وتاریدا زێڵێنسکی ئاماژەی بەوەش کرد کە تۆربنەکانی نۆرد ستریم ڕادەستی ئەڵمانیا ناکات و داواکاریەکەی سەرۆکوەزیری کەنەدای ڕەت کردۆتەوە، ئەمە چ کاریگەریەکی دەبێت بۆ شەڕی سەپێنراوی ڕووسیا لە ئۆکرانیا؟ هێرۆ li vir hinek kontekst girîng e. Ev ev parçeyên torbînên yên ku beşek girîng in ji xeta Nord Stream yek ku gaza xuristî gaza xuristî ji Rûsya ber bi Almanya ve tê ye vaya gelekî girîng e. Kenedî dibên çi? Kenedî dibên Almanya hîn jî pêwîstiya wê û pêdiviya wê yê girîng bi bi vê gazê heye û ji bo vê yekê divê ev parçeyên torbînan werin şandin. Okranî dibêjin heta ku tu rê li ber Rûsan negire wê ew şerê xwe li Okrayên berdewam bikin. Divê sizayên aborî bi temamî werin çespandin heta ku tu karibi rê li ber operasyonên leşkerî yê Rûsya bigirin. Lê Kenedî dibêjin na divê qonaxa bê de divê niha hewldaneke hemaheng hebin di navbera Ewropiya û Emrîkiya û Kenediya de heta ku karibe rê li ber wê yanî yanî heta ku ev siza bi temamî werin danîn. Spas Sîrwan. Spas. زایەڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکایە. من ئاسۆ جەبار لە واشنتن دی سیەوە هەر دوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان. لەگەڵمان بن. Berpirsanî Balay Pentagon nîgeran in li egerî leşkerkêşî serbazî Tirkiya bo Bakurî Sûriya û çonêtî karîgerî li ser şerî Amerîka dijî grûpî Dewletî Îslamî, daiş. Ewan delên nîgeranî serekî ewe ye ke her cûleweyekî serbazî Tirkiya bo naw Sûriya, hêzekanî Sûriyayê Demokrat ke Kurd serkirdayetiyan dekin û dostî Amerîkan li şerî daiş dûr bixatewe. Amerîkiyekan detwanin çî bikin bo rêgirîkirin li operasyonêkî Tirkiya, Serheng Heme Seîd Berrîberî Bernameyî Rojhilatî Naverast li Peymangayî Aştî yî Amerîka, USIP, legelman daye. Beyanî baş kake Serheng eger Amerîkî em bizanin keştîkî bew şêweya rû dedatin we daiş bihêz debê bo rêgirî lê nakin yan her li seretawa bo ڕێگا پێ ئەدەن کە ئەمە پرسیاری یەکەمی هەر کەسێکە ئێستا دەیکاتن. ئەم کاتە باش کاک دەخیل، سڵاو ڕێزم بۆ جەنات و بینەرانی خۆشەویست. بێگومان ئەمریکا و تورکیا یانی دوو هاوپەیمانی گرنگن بۆ یەکتری لە هاوپەیمانی ناتۆ، بەڵام هاوڕا نین و ناکۆکن لەسەر ئەوەی کە ڕۆڵی کورد و ڕۆڵی هێزەکانی سوریای دێموکرات لە سوریایا چییە. لە ڕابردووە ئەم ناکۆکییەی هەردووکیان سەرەڕای ئەوەی کە ئەمریکا نەک نیگەرانە بەڵکو ناڕەزاشە و ناڕەزایی خۆشی بە تورکیا گەیانووە لە ڕابردووە و بۆ ئەم هەوڵە تازەیەش کە ئۆپەراسیۆن بکات لە سوریا کە بە شێوەیەک هێزەکانی سوریای دێموکرات بکاتە ئامانج و ئەو ناوچانەی کە ئەوان بڵێین هێزیان تیا هەیە نەکرێتە ئامانج و لەبەرئەوەی کە وەکو هاوپەیمانێک ئەمریکا ئەیانەوێ بیانپارێزێ و دووەمینیشان ئەو مەترسیە ئەبینێ لە لەوەی کە ئەگەر هێزەکانی سوریای دیموکرات بچنە بەرەنگاربوونەوەی هێزی تورکیا ئەمە بوارەیات بە داعش هەم چەکدارەکانی ئازاد کە و هەم ئۆپەراسیۆنی زەرەر ئامێز بگەیەنێ بەڵام پەیوەندی ئەمریکا و تورکیا بە شێوەیەکە کە تاکو ئێستا چەندێک لە هەنێک جارە ڕوویاوە کە نەیتوانیوە تورکیا بوەستێنێ و ئێستا شەڕی ئۆکرانیا زەمینەیەکی بۆ تورکیا خۆشکردوە کە ئەزانێ بەهای لەلای ئەمریکاش و لەلای ڕوسیا و لەلای ئەوروپاش بەرز بۆتەوە لە ئێستایا ئەم فشارە ئەکات بۆ ئەوەی کە هەنێک هەنگاوی کە بچێتە پێشەوە لە بچووککردنەوەی قەوارەی هێزەکانی سوریای دیموکرات لە سوریا. کاک سەرهەنگ تورکیا دەیەوێت چ دەستکەوتێکی هەبێت لەم ئەگەر هاتوو ئۆپراسیۆنێکی بەو شێوەیە دەستی پێکرد لە ناو سوریادا؟ بێگومان ئەیەوێت ناوچەی ئەو هێزانەی کە هێزەکانی سوریای دیموکرات باڵادەستن تیایا بچووک کاتەوە و جێ لە جێگەی ئەوان هاوپەیمانی خۆی ئەو گروپە سوریانەی کە کە هاوپایمانیان ئەکات بڵێین لەوێ جێگیریان بکا و ڕاشی گەیانووە کە ئەیەوێت ژمارەیەک لەو ئاوارە سوریانەی کە لە تورکیان بیانگەڕێنێتەوە بۆ ئەو ناوچانە و ئەمەش ترسی ئەوەی لێیە کە ناسەقامگیری دروست کا و گۆڕانکاری نەژادی لەو ناوچانەیا دروست بکا و بێگومان تورکیا جێی تێبینیە کە ڕاستەوخۆ هێزی سەربازی خۆی هەیە لە بەشێک لە عێراقا و بەشێک لە سوریایە بڵێین بەرنامەیەکی جیۆسیاسی فراوانتری هەیە کە تورکیا خۆی ڕاستەوخۆ دەور ببینێ لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە. ئەنی ئەمە تەوەرە سەرەکیەکانن کە بۆچی ئەیەوێت ئەم ئۆپەراسیۆنە بکا و بێگومان لە ڕووی بەرژەوەندی ئاسایشی نەوتەوەیشەوە نایەوێت کورد ڕۆڵێکی باڵا ببینێ لە سوریایە. کاک سەرەنگ هەرچەندە تۆ باست کرد بەڵام بە کورتی مەسەلەی کە چۆن داعش قازانج لەو لەو پێشهاتەکە ئەو پێشهاتە دەبینێ ئەگەر بوو حەزم دەکرد زیاتر بۆم باس کەی یانی بێجگە لەوەی کە ئەگەر دەرفەتێک بۆ داعش دروست بێ کە ڕەنگە شەڕی بکا چەکدارەکانی خۆیان لە شوێنێک لە زیندان ئەوان لە زیندان ئازاد بکەن لە چ بوارێکی تر لە چ بە چ شێوەیەکی تر قازانج لە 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 پێشهاتێکی بەو شێوەیە دەبینن؟ داعش سێ جۆر مەترسی هەیە لە سووریا، یەکەم کە چەکدارێکی زۆریان هەیە ئێشتا ئازادن و ئۆپەراسیۆن ئەنجامەیەن دژی هێزەکانی سووریای دیموکرات و لە دژی کەسان لایەنی تریش. دووەم ئامانجیان ئەوەیە کە ئەو 10,000 چەکدارەی کە ئێستا لە بەندینخانەکانی هێزەکانی سوریای دیموکراتن ئازادیان کەن و سێیەمینیشیان ئەو خێزانانەی کە لە هەیانە لە کەمپی ئەلهۆڵ و لە شوێنی ترا ئەیانەوێ ئازادیان کەن. هێزەکانی سوریای دیموکرات کە بە پشتیوانی ئەمریکاشەوە بینیمان لە مانگی یەکی ئەمساڵدا داعش هێرشی کردە سەر بەندیخانەیەک لە حەسەکە و هەنێک لە لایەنگرانی خۆیان ئازاد کرد و بە ینی بە پشتیوانیی زۆری ئەمریکا توانیان وەزعەکە کۆنترۆڵ بکەنەوە. ئێستا ئەگەر بەرەیەکی جەنگی تازەیان بەرامبەر بکرێتەوە هێزەکانی سوریای دیموکرات ناچارن هێز بکشێننەوە لەو ناوچانەی کە ئێستا بەرەنگاری داعش ئەبنەوە، لەو شوێنانەی کە پارێزگاری چەکدارەکانی داعش ئەکەن کە لە بەندیخانە هەڵنەیەن، ئەو کاتە داعش ئەم هەلە ئەقۆزێتەوە هەم بۆ پەلاماردان و هەم بۆ ئازادکردنی ئەو کەسانەی کە مەبەستیانە. کاک سەرهەنگ یانی لە چەند ڕۆژی ڕابردووە بیستمان لە چەند کاربەدەستێکی ئەمریکی و لە پەنتاگۆنیش کە شتێکی وا دەکرێ و مەترسی خۆیان نیشانەدەن. مەزڵوم عەبدیش لە سووریا دوێنێ بوو یان پێرێ لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا دەڵێ کە ئۆپراسیۆنێکی تورکی دەبێ یانی ئامادەکاری کراوە و تورکیا دێتە ناو ناو خاکی سووریا جارێکی دیکە. یانی یەکێک پرسیار دەکات لە چ شوێنێک لە چ دەڤەرێک و مەبەستی چی دەبێ چەند دەمێنێ یانی شێوەیەکی ئەوها قەت باس کراوە لە لای ئەمریکیەکان؟ تورکیا ڕوونە لەوەی کە لە ئامانجی ئەیەوێ پشتێنەیەکی ئەمنی بە درێژایی سنووری خۆی لەگەڵ سووریایە و بە قوڵایی 30 کیلۆمەتر دروست بکا. ئەم بەرنامەیە چەند ساڵێکە ڕایگەیانووە، بەڵام پێشتر یا ئەمریکا و ڕووسیا دژی بوون یاخود زۆر کەس هەنێ جار بە جدی وەریان نەئەگرت، بەڵام ئەوەی کە ئەبینین لە بە قۆناغی جیاواز تورکیا وردە وردە ئەم ئۆپەراسیۆنانەی کردووە بەشێک لەم ناوچەوانەی گرتووە ئێستا ئەیەوێت مەنتیقەی مەنبج و تەل رەفعەت وەکو باسەکە داخڵ بێت لەبەرئەوەی کە ئەو بە گرنگی ستراتیجی ئەبینێ بۆ ئەو ڕێگا شادەمارانەی کە هاتوچۆی ناو سوریای تیایە و بە دەست هێزەکانی سوریای دیموکراتەوەیە. ئەمریکا و ڕوسیاش ناخوازن و ڕژێمی ئەسەدیش ناخوازێ ئەم ئەم ئۆپەراسیۆنە ڕووبا. هەنێ هەنگاویان ئەنجام ماوە. ئێستا ئەبینیم زانین سەردانی سەرۆک ئەردۆگان و سەرۆک پوتن بۆ ئێران و لەوێ لە میانەی گفتوگۆکان ئایا ئاڕاستەی ئەم ئۆپەراسیۆنە ئەگۆڕرێ یاخود قەبارەکەی بچووک ئەکرێتەوە و سنووردار بکرێ، ئەمە لە ڕۆژانی داهاتووە بۆمان دەرەکەوێ. باشە لە سوریاش لایەنە سیاسیەکان داوایان کردووە کە هەرێمێکی بێ فڕین لە وێ دابمەزرێ. تا چەندێک شتێکی وا واقعیە، تا چەندێک ڕاستبینە و ئەمریکیەکان جێ لێ دەگرن؟ یانی ئەمریکیەکان لە سەرەتای. شەڕ لە سوریاوە دژی ئەو بیرۆکەیە بوون کە ناوچەی دژە فڕین دروست کەن، چونکە ناوچەی دژە فڕین ینی کارێکی ئاسان نییە، هێزێکی سەربازی ئەوێت بۆ سەپاندنی و پارێزگاریکردنی لەو هێزە و ئەکرێت بەریەکاکەوتن ڕووبات لەگەڵ هێزەکانی سوریایە لەگەڵ هێزەکانی ڕوسیایە، ئەمریکا تاکو ئێستا یانی هیچ زەمینەسازیەکی بۆ ئەو بوارە نیە و لە ئاستی سیاسیشەوە زۆر پشتگیری ئەو فیکرەیە ناکا. بەڵێ، سەرهەنگ حەمە سەعید بەڕێوبەری بەرنامەی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە پەیمانگەی ئاشتی ی ئەمەریکا لە واشتن لەگەڵمان بوو، زۆر زۆر سوپاس. سوپاس بۆ ئێوەش. ناوەندی عەفرین و شەهبا لە ئەنجومەنی سوریای دیموکراتیک و لایەنە سیاسیەکانی ناوچەی عەفرین سەبارەت بە هەڕەشە سەربازیەکانی تورکیا بەیاننامەیەکیان بۆ ڕای گشتی بڵاوکردووەتەوە. لە ڕاگەیاندراوەکەدا داوا کراوە هاوپەیمانێتی نێودەوڵەتی دژی داعش بە پلەی یەکەم ئەمریکا هەروەها ڕووسیا ڕێوشوێنی دژ بە تورکیا بگرنەبەر بۆ سەپاندنی قەدەغەکردنی ئاسمانی بەسەر باکور و ڕۆژهەڵاتی سووریا بە مەبەستی ڕێگریکردن لە هێرشێکی نوێ. سەبارەت بەم داواکارییە، ئەندامانی فەرمانگەی پەیوەندییەکانی مەسەدە جەمال ڕەشید ڕایگەیاند، داوا دەکرێت ئاسمانی ناوچەکە بەڕووی فڕینی فڕۆکەکانی تورکیا دابخرێت بۆ ئەوەی هێرشێکی نوێ ڕوونەدات، چونکە ئەگەر شەڕ هەڵگیرسێت جارێکی دیکە کۆمەڵکوژی و کۆچ ڕوودەداتەوە، بۆیە دەنگی هەمووان پێویستە، پێویستە لایەنەکان لە دژی هەڕەشەکانی تورکیا یەکبگرن. لای خۆشیەوە بەرپرسی لقی عەفرین و شەهبا لە پارتی سوریای پێشەڕۆژ محەمەد بایرام پێی وایە قەدەغەکردنی ئاسمانی یان ناوچەی دژەفڕین سوودی بۆ هەموو سوریایەکان دەبێت نەک تەنها نەک تەنها بۆ ڕێگریکردن لە هێرشی هەڕەشەی هێرشی تورکیا بەڵکو بۆ پاراستنی سەروەری سوریاش پێویستە. وەکو ئەم دبیسن لە دەڤەرا عەفرینێ خەلک دترسن ئۆپراسیۆنەکە دیا تورکیە ببە سەدەمێک و ڕەوشا وان ئا خراب خرابتر لێ وەرە و ببە سەدەمێک و کۆمەڵێن ئەنکەرێ پشتگیریا وان دکن پتر ئالوزیان لە هەرێموان. Li herêma wan ya piraniya Kurdan peyda bikin. Peyamnêra Dengê Amerîka Newroz Reşo bi me re ye. Newroz dem baş berî em pisyara daxwaza layenên siyasî bikin ji bo herêmeka bêfirîn. Me dixwest em rewşa li ser erdê bizanin ku em dizanin rojane jî niha jî bombarankirin her heye li wir. Belê rewşa meydanî ya ku li herêma Şehba heye û her wekî din gundewarên başûrê Efrînê ku ew jî di xetê sînorî de bi herêmên ku di bin serweriya Tirkiye û grûpên çekdar de ne, ji meha Gulanê ve em dikarin bêjin bi rojene rastî topbaran û armancgirtina artêşa Tirkî û grûpên çekdar tê. Herî dawî ji xwe îro sibê û cara duyem di vê mehê de Navenda bajarê Til Rifetê û xaleke ku girêdayî hikûmeta Sûriyê ji aliyê balafireke bê mirov ya artêşa Tirkî hate armanckirin. Ev rewşa topbarankirinê ya li herêmê heyî em dikarin bêjin bi awayekî rojane dibe sedema ku ne peydakirina aramiyê li deverê her wekî din metirsiya ku rojane Jiyana derbederên Efrînî yên ku bi piranî li deverê bi cih dibin, dikevê nav metirsiyê û xeteriyê. Her wekî din jî di encama va topbaranên ku li deverê rû dide, gelek zirarên medî digîne sivîlên ku ji xwe derbeder in û rewşa wan ya aborî ji berê xerab e ji ber ku derbeder bûne û li devereke ku binyata wê ya jêrzemîna wê ji xwe ne deverekî em bêjin jiyana wê asayî ye ji ber ku ew jî herêmeke rastî şereke Newroz aliyên siyasî me bihîst ku daxwaza herêmek bêfirîn dikir, duh jî te raportek li ser wê hebû. Ew ew alî kî ne? Ew wê daxwazê ji kê dikin? Yanî heta çendê daxwazeke wisa yanî rast bîne? Çunku em dixwazin dizanin Emrîkiyan berî niha jî û mêvanê me jî niha anî ziman ku daxwazek wisa ji aliyê Emrîkiyan ve tiştekî gelkî bi zehmet e. Yanî ez dixwazim pitir li ser vê ne tu ji me re bêjî ka çi heye. Belê, ev daxwaza aliyên siyasî yên ku li herêma Şehba û her wekî din ji aliyê rêveberiya Efrînê ve jî hatiye daxwazkirin ku herêmeke bê firîn bê ferzkirin li hemû Bakurê Sûriyê dê bibe li gor nirîna van aliyên siyasî rêbendek, rêgirek li ber encamdana êrîşeke Tirkî nû ku eger heye û her gefên wê û kurên wê zêde dibin li ser deverê. Wekî ku em jî dizanin ev ji meha Gulanê ve û herî dawiyê di beriya vê demekê jî ji nû ve egera êrîşkirina li ser bajarê Tefetê û Minbicê tê rojeva deverê. Ji ber vê jî aliyên siyasî dibînin ku heger rêgirek heye li beramberî rêgirtina li beramberî encamdana vê êrîşê wê gaveke sereke bibe ferzkirina va herêma bê firîn. Ji ber ku hêzên artêşa Tirkî û grûpên çekdar bê hebûna hêzekî asmanî li gor baweriyan va aliyên siyasî wê nikaribe pêş ve biçe, wê nikaribe tu êrîşekê encam bide. Di hevsengiya leşkerî ya li ser erdê heger ku hat û êrîşek pê hat, heger ku ev êrîş bi piştdana em bêjin aliyê azîmanî ve nehatibê piştgirkirin, wê rê li ber êrîşê were girtin û encam û eger heye ku ew êrîş bê şikandin. Ji xwe di encama êrîşên berê jî li ser devera Efrînê di 2018 de û li ser devera Serêkaniyê û Girê Spî 2019 de hatiye kirin, Dema ku rê nehat girtin li ber êrîşa bi hewayî û ezmanî ji aliyê Tirkî ve ev dever hatin armanckirin û her wekî hêzên çekdar lê çêbû. Li kêleka vê mirov dikare bêje daxwaza aliyên siyasî ne tenê ji aliya aliyê koalisyona navnetewî Amerîka di serî de û her wekî din Rûsya tê kirin. Li kêleka wê ji hêzên hikûmeta Sûrî hat xwestin ku Sîstema dijî firînê yan sîstema ku dikare bibe bersiv li hember êrîşên hewayî heger ku hat û êrîş pêk hat were peydakirin li deverê. Ji xwe ev yeka jî di demê de em berçav dibînin. Zêdekirina hêzên leşkerî li ser erdê çi li devera Tirifetê dibe her wekî din gundewarê Munbicê. Newroz min dixwest Bi kurtî bizanim bersiva hikûmeta Sûrî heya niha çi bûye ji bo daxwazek wesa yan ji bo rewşek wesa? Ji xwe wekî ku em dizanin ev di dema êrîşan de û ji. Hefteya borî de jî hate ragihandin ku lihevkirinek di navbera Hêzên Sûriya Demokratîk û hêzên bi ser hikûmeta Sûrî ve heye. Ev yeka jî ji aliyê ragihandina nêzî hikûmeta Sûrî jî hatiye piştrastkirin ku di encama li vê hevkirinê hêzên hikûmeta Sûrî hebûna xwe li deverên rojavayê Helebê yanî ji Tixûba Til Rifetê de heya ku bi herêma Kobanê zêde kiriye. Ev hebûna xwe leşkerî jî Zêdekirinekî ku ji 2016 de bi vê awayî çênebûye. Di encama vê zêdekirinê helwesta hikûmeta Sûrî li kêleka Hêzên Sûriya Demokratîk wê bibin wê bibin bersîv li beramberî çi êrîşeke leşkerî ji aliyê Tirkiyê ve ser herêmê were. Jixwe ev yeka jî di gelek em bêjin daxuyanî û daxwazên herî dawiyê derketine ser zimanê hikûmeta Sûrî jî hatiye nîşandan û her wekî din ji aliyê Hêzên Sûriya Demokratîk ku ev yek, ev lihevkirin bi piştdan yan jî bi çavdêriya hêzên Rûsî pêk hatiye. Ji xwe mirov dibêje niha bibin giranî heye ku helwesta Rûsî bikare bibe bersîv li hember çi êrîşeke Tirkî ku li deverê rû bide. Belê. Newroz Reşo peyamnêra Dengê Amerîka li herêma Efrînê ji Şehbayê yan kampê Şehbayê penabera bi me re bû. Gelkî spas. Spas ji bo we jî. خۆپیشاندەران لە ئەستەنبوڵ گردبوونەوە و داوای ئازادکردنی دەستبەجێی شانزە ڕۆژنامەنووسی کوردیان کرد کە لە مانگی شەشی ئەمساڵدا دەستبەسەر کرابوون. ئەمەش لە کاتێکدایە کە تورکیا پرۆسەی هەڵبژاردن ئەنجام دەدات و هەندێک دەڵێن ئازادی ڕۆژنامەگەری و ئازادی ڕادەربڕین بەرەو نەمان دەڕۆن. Sendîka û Yekîtiyên Rojnamevanan li Stenbol kom bûn, daxwaza azadkirina bilez ya 16 rojnamevanên Kurd kirin yên ku di 16 Hezîranê de li Tirkiyê hatine desteserkirin. Basın ve ifade özgürlüğü. Azadiya çapemeniyê û azadiya ramanê ber bi nemanê ve diçe. Tirkiye di proseya hilbijartinê de ye. Saleka dî dê hilbijartin bêhne kirin. Hema berê hilbijartinê parlemanê proje qanûneka nû pêşniyar kir. Em vê qanûnê weke qanûneka sansurê an jî kontrolkirinê dibînin. Parleman di bêhnvedanê de ye. Dê di meha cotmehê de careka din dest bi kar bike. Ew proje yasaye gelek dijwar e. Farûq Eren Serokê Konfederasyona Sendîkaya Karkerên Şoreşgerên Tirkiyê Dîsik dibêjît, Ev e nerêkeftinek ku rojnamevanan rewaneyê zîndanê bikin di demekî de ku hilbijartinên welat nêzîk dibin. Sürdürüyoruz. Haber yapmaya devam. Em nûçeyên xwe berdewam dikein. Em hewl didin ku xelkî derbarê rastiyan de agahdar bikin. Lê di vî warî de êdî rojnamevan nikarin çi bikin. Ew tenê dê karên xwe bikin. Divêt xelk bi xwe mafê xwe yê agahdarkirinê biparêze, mafê xwe yê azadiya çapemeniyê û azadiya ramanê biparêze û rojnamevanan jî biparêze. Tenê wê demê em dikarin li welatekî bi rastî demokratîk de bijîn. Xwepêşanderan nivîsînin weke em rojnamevaniyê diparêzîn, çapemeniya azad nahêt bêdengkirin û medya azad nahêt rawestandin helgirtibûn. Her wisa wêneyên rojnamevanên girtî jî di destan de bûn. Ji wanan Mihemed Elî Êrtas, sernivîserê take rojnameya bi kurdî ye li Tirkiyê. Deren Yartsîve rojnamevan û endama nûnera Komeleya Rojnamevanên Dîcla Firatê dibêjît, Ew nameyên ku rojnamevanên hatine girtin diviyan ji zîdanê bişînin da ku bîr û boçûnên xwe bigihînin gel û civakê hatine sinûrdarkirin. Korkmadığımızı. Em li vir in da ku bibêjin em natirsin. Em natirsin ji ber ku ev kevneşopiya çapemeniya azad a sîh salî ye. Wekû helgirin vê kevneşopiyê, dema ku rojnameyên me hatin bombekirin, dema hevalên me hatin kuştin, dema rojnameyên me hatin girtin, Em her li ser vê rê bûn. Îro jî em li ser heman rê ne. Em ê berdewam bin li ser têkoşîna xwe. Li gorî raporta sala 2022 ya Rêkxistina Peyamnêrên Bêsinor derbareyê azadiya rojnamegeriyê, Tirkiye di rêja 149 an de hat ji nava 180 welatan. Hatîn Mayî, Dengê Amerîka, Washington. چاوی واشنتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرم و گوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەی ئەمریکاوە لەگەڵمان بن. کاربەدەستێکی پێشووی گرتووخانەیەکی ئێران حەمید نووری هەفتەی ڕابردوو لە سوید سزای زیندانی هەتاهەتایی بەسەردا سەپێنرا پاش ئەوەی تاوانبار کرا بە تاوانی جەنگ و کوشتنکاری لە میانی دوا قۆناغی شەڕی ئێران و عێراق لە ساڵانی هەشتاکاندا. لە هەمان کاتدا گروپەکانی مافەکانی مرۆڤ و بنەماڵەکانی قوربانیان هیوادارن ئەمە ببێتە دەستپێکێک بۆ دادگاییکردنی داواکارە گشتیەکانی تری ئێران. لە دەمێکدا سەدان لە جودابیران و چالاکانی سیاسی و بنەماڵەی کوژراوەکان لە دەرەوەی دادگا لە ڕۆژی پێنجشەمە چاوەڕوانی بڕیار بوون، لە نێو دادگاکەدا دادوەرانی لێکۆڵینەوە لەسەر ئەو کوشتارە کە ماوەیەکی زۆری خایاند بڕیاری کۆتایی خۆیان ڕاگەیاند. Påföljden för brotten har bestämts till fängelse på livstid. بڕیار لەسەر ئەم تاوانانە بەندکرانی هەتاهەتایی دیاری کراوە، هۆیەکەی ئەوەیە کە تاوانبار گەلێک تاوانی ئەنجام داون کە ژمارەیەکی زۆر کەس تێیدا ئێعدام کراون و هەموو کەسە ئێعدام کراوەکانی تریش بە گوێرەی یاسای نێونەتەوەیی مرۆڤایەتی پارێزراو بوون. ئەو ئێعدام کردنانە لە ئاکامی ڕوانگەی سیاسی و ئائینی قوربانییەکاندا بووە و بەدوای ڕێکارێکدا جێبەجێ کراون کە لەگەڵ تایبەتمەندییەکانی دادگایەکی ڕەوادا یەک ناگرێتەوە. بەندکراوێکی پێشووی بەندیخانەکانی کۆماری ئیسلامی ئێران ئەم بڕیارە بە هەڵوێستێکی مێژووی دەزانێت. ئێستا ئێمە ئەوە دەبینین، پێم وایە هەموومان زۆر دڵخۆش و خۆشحاڵین. خەڵکی ئێران خۆشحاڵن چونکە دوای ئەم هەموو خۆدزینەوەی ڕژێمی ئێران کە هەوڵیدا بە شێوازی جۆراوجۆر ئەم کۆمەڵکوژییە بشارێتەوە، ئێستا دەبینین کە دادپەروەری بە ئەنجام گەیشت. ڕۆژێکی گەورەیە بۆ ئێمە. ڕۆژێکی مێژووییە. گوتەبێژی ناوەندی نەمران کە بەڵگە لەسەر ئێعدام کراوەکان لە کوردستانی ئێراندا کۆدەکاتەوە و برایەکی لە نێو ئەو هەشت لاوەی مهابادی دایە کە لە 25 ی مانگی یەکی 1981 ی زاینیدا ئێعدام کراوە، پێی وایە ئەم بڕیارە هەموو سیستەمی کۆماری ئیسلامی ئێران دەگرێتەوە. لە باری یاسایی و لە باری جەزایەوە تەنیا یەک کەس دادگایی کرا و یەک کەسیش حکوم درا. بەڵام لە باری سیاسیەوە منیش و زۆر لە پسپۆران کە لە ماوەی ئەو چەند ڕۆژەدا بەسەر حکومەکە هاتوونەوە پێمان وایە کە ئەو حکومە ئەو بڕیارە هەموو حکوومەتی کۆماری ئیسلامی ئێران و هەموو قانونی ئەساسی قانونی ئیسلامی کۆماری ئیسلامی ئێران دەگرێتەوە. دوای ئەو بڕیارەی دادگای سوێد، لێدوانێکی وەزارەتی دەرەوەی ئێران ئەم کەیسەی مەحکوم کرد و بە تۆمەتێکی بێ بناخە و دەستکرد لە دژی سیستمی دادوەری ئێرانی زانی. بەڵام ئەو جودابیرەی سیاسی دەڵێت هەوڵی کۆماری ئیسلامی سەرنەکەوت. ئەوە تەنها حەمید نووری نەبوو، بەڵکو دادگاییکردنی ڕژێمی ئیسلامی بوو. چونکە بۆ نموونە ڕووداوێک یان کارێک نەبوو کە کەسێک وەک هەڵە کردبیتی. لە ڕاستیدا تەواوی ڕژیم بەلایەنی کەم یەک ساڵ پێشتر پلانیان بۆ ئەو کوشتنانە دانابوو. ڕێکخراوی لێخۆشبوونی نێونەتەوەیی لە ڕاگەیەندراوێکدا گوتی، بە تاوانبار ناساندن و دیاریکردنی سزا بۆ سەر حەمید نووری ئەمڕۆ لە سوید بە تاوانەکانی پەیوەست بە کۆمەڵکوژی 1988 هەنگاوێکی بێوێنەیە لە پێناوی دادپەروەری بۆ ئەو تاوانانەی کە لە ئێراندا ئەنجام دراون و پەیامێکی ئاشکراش بۆ دەسەڵاتدارانی ئێران دەنێرێت کە ئەوانەی لە ئێران لە تاوانەکانی دژ بە مرۆڤایەتیدا بەرپرسن لە چنگ دادپەروەری ڕزگاریان نابێت. دوای 34 ساڵ یەکەم جارە بەرپرسێکی ڕژێمی ئێران بە هۆی ڕۆڵی لە کۆمەڵکوژیی 30,000 زیندانی سیاسی لە ساڵی 1988 دا ڕووبەڕووی دادگا دەکرێتەوە. بەڵام دەبێت ئەوەشت لەبیر بێت کە حەمید نووری بەرپرسێکی پلە نزم بووە. لە ئێستادا پلاندانەر و تاوانباری ڕاستەقینە سەرۆک و ڕێبەری باڵای ڕژێمی ئێرانن و دەبێت بدرێنە دادگا و ئێمەش پشوو نادەین تا ئەو کاتەی ئەوە ڕوودەدات. ڕێکخراوی چاودێری بەسەر مافەکانی مرۆڤیش لە ڕاگەیاندراوێکدا کوتی، قوربانیانی ئەم قۆناغە تاریکە لە مێژووی سەردەمی ئێراندا ئەمڕۆ هەنگاوێکی بچووکیان بەرەو دادپەروەری هەڵێنایەوە. ئەم چالاکە کوردەش گەشبینە کە بڕیاری دادگا دەرفەتێک دەڕەخسێنێ کاربەدەستانی دیکەی وەک حەمید نووری کە بێن بۆ ئورووپا دادگایی بکرێن. بۆیە ئێمە لەو بارەوە یەکجار زۆر گەشبینین کە ئەو بڕیارە بڕیارێکی سەرەتاییە، هەموو ئەو تاوانبارانەی کۆماری ئیسلامی ئێران کە لە کەیسی ئێعدامەکان و پێشێلکردنی مافی مرۆڤ سەهمیان هەبووە، لە ڕۆژێک لە ڕۆژان ئەگەر پێیان بگاتە وڵاتانی ئورووپایی هەمیشە ئەو مەترسییان لەسەرە کە بدرێنە بەردەستی دادگا. لە هەمان کاتیشدا پارێزەری حەمید نووری بە ئاژانسی فرانس پرێسی گوت کە بڕیاری دادگای پێ ناخۆشە و داوا دەکات سەر لە نوێ بەسەر کەیسەکەدا بچنەوە. سەلاح پیرۆتی، دەنگی ئەمریکا. Îraq berhemhênera sereke ya xurmê ye lê ji ber şer û bihevçûnan û rewşa nearama welat di çendîn salên borî de tevaya kertê çandinî li Îraqê rastî rewşek xirab dibe. Li bajarê Kerbela niha hewlek heye ji bo çandina darxurmeyan. هەزاران نەمامی دارخورمای لێواری بیابانەکانی نزیک لە شاری کەربەلای ناوەڕاستی عێراقی ئاوەدان کردووەتەوە، ئەو دارەی سومبولێکی نەتەوەی خەڵکی عێراقە، کە سەرەڕای وشکەساڵی و کۆمەڵێ هۆکاری ژینگەیی، هێشتا دارخورماکان بە پێوە وەستاون. کۆکردنەوەی دارخورماکانی عێراق لەم پانتاییەی بیابان کە 1235 دۆنم زەوییە، 90 جۆر خورمای عێراق و وڵاتانی عەرەبی لە خۆ کۆکردووەتەوە. بە دڵنیاییەوە دارخورما وەک سونبولێک و شانازی خەڵکی عێراقە، هەر بۆیە دەستمان بە ڕواندنی دارخورماکان کردووە تاوەکو بگاتە ئەو ئاستەی ساڵانی ڕابردوو کە زیاتر لە 30 ملیۆن دارخورما لە عێراقدا هەبوو. سەوزکردنەوەی ئەم بەشەی بیابان بە داری خورما لەلایەن مەزاری ئیمام حسێنی شاری کەربەلاوە بەڕێوە دەبرێت، حەوت ساڵە دەستیان پێکردووە و لە کۆی ڕواندنی 30 هەزار دارخورما 6 هەزاریان هاتوونەتە بەرهەم، پێشبینی دەکەن بەرهەمی ئەمساڵیان بگاتە 60 تەن خورما لە چاو ساڵی 2021 دا کە ڕێژەکەی کەمتر بووە. وشکبوونی دارخورماکان و مەزراکان لە ڕابوردوودا بە هۆکاری جەنگی چەند ساڵەی نێوان عێراق و ئێران بە ملیۆنان دارخورمای لەناوبردووە. ئێستا لە ناوچە سنوورییەکانی بەدرە و جەسان و شوێنی دی عێراق وشکەساڵی تەنگی پێهەڵچنیون، بە ملیۆنان دارخورما لەناوچوون، لە ئێستاشدا وڵاتانی دراوسێی عێراق لەو کوشتارگەیە هەر بەردەوامن. ئەو وشکەساڵییە لە زۆر ناوچەکانی عێراق کەوتووەتەوە بە تایبەتی لە ناوچە سنوورییەکان وەک بەدرە و جەسان و شوێنی دی پارێزگای دیالە، کاریگەری زۆر خراپی کردووەتە سەر کەرتی کشتوکاڵ بە هۆکاری سیاسەتی ئەو وڵاتانەی دراوسێی عێراق کە سەرچاوە ئاوییەکانیان لە عێراق گرتۆتەوە. جەنگ و سیاسەتی نێوان وڵاتان ئەگەر هۆکارێکی وشکبوونی داری خورماکان و مەزراکانی تر بن، گۆڕانی ژینگە و کەمی بارانبارینیش هۆکارێکی دیکەیە. پێشتر ئاوێکی زۆرمان هەبوو، ئاوی بارانیش لە شاخەکانەوە دەهات، بەدرە وەکو دەریایەک وابوو، بەڵام بەهۆی کەمی بارانەوە خەریکە زەویەکان وردە وردە وشک دادێن. بەپێی بیروڕای شارەزایان کەرتی کشتوکاڵ لە عێراقدا لە قەیراندایە، دارخورماکان بە تایبەتی، شارەزایان عێراقیان بە گۆڕستانی دارخورماکان ناوبردووە، کە سەرەڕای جەنگ و وشکەساڵی، زۆری ڕێژەی خوێش لە شەتلعەرەبدا، سستی خستۆتە بوژانەوەی ئەو درەختە ئازایەی بیابان. کێشەی بوونی زۆری خوێ لە ئاوەکاندا دەگەڕێتەوە بۆ ناوەندی ساڵی نەوەدەکان، ئەوەیش کێشەیەکی دیکەی بۆ دروستکردووین، بەتایبەتی بۆ ئەو کەسانەی تازە باخی خورما بنیات دەنێن. بەپێی ئامارەکانی بانکی نێودەوڵەتی، دووهەم بابەتی هەناردەکردنی عێراق بۆ دەرەوە لە دوای نەوت، میوەی خورمایە، ساڵانە 120 ملیۆن دۆلار داهاتەکەیەتی. دارخورماکان بە بەرهەمن، ئەگەر دەستی حکومەت و جوتیارەکان لەگەڵی میهرەبان بن. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا. جارێکی تر ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان زیادی کردۆتەوە، لە پاش پشووی جەژنی قوربانەوە سەدان کەسی تر لە هەرێم تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون. بۆ زانیاری زیاتر دەچینە لای سنوور کەریم پەیامنێرمان لە سلێمانی. سنوور ئەم کاتت باش، دەکرێت پێمان بڵێی لە ئێستادا ئاستی بڵاوبوونەوەی کۆرۆنا چەندێک زۆرە لە هەرێم؟ بەڵێ هێرۆ ئەم کاتەتان باش تەبعەن ئێستا ئەو شەپۆلەی کە هەیە بەدەر لەوەی کە شەپۆلی پێنجەم و شەپۆلێکی جیهانیە شەپۆلەکە بێگومان هەرێمی کوردستانیشی گرتۆتەوە بە پێ و ئامارانەی کە لەبەردەستایە ڕێژەی تووشبوون لە ئاستێکی بەرزدایە دەمەوێت ئاماری 24 کاتژمێری ڕابردووتان بۆ بخوێنمەوە کە 266 کەس لە شاری سلێمانی تووشی کۆرۆنا بوون. بەڵام بە گوێرەی وتەکانی بەڕێوەبەرایەتی تەندروستی پارێزگای سلێمانی ڕێژەی مردن بە کۆرۆنا لە ئێستادا سفرە لە شاری سلێمانی، بەس لە شاری هەولێر یەک کەس تا ئێستا مردن تۆمار کراوە. جیاواز لە جارەکانی تر ئەم جارە کۆرۆنا هەموو تەمەنە جیاوازەکانی گرتووەتەوە، دەمەوێت بڵێم کە لە شەپۆلەکانی تری ڕابردوودا ئامار لە ناو مناڵان زۆر کەم بوو، بەڵام ئەم جارە ڕێژەیەکی زۆریش مناڵ تووشی نەخۆشی کۆرۆنا بوون. بەڵێ باشە سنور کاربەدەستان چی ئەڵێن ڕەوشی نەخۆشخانەکان چۆنە ئێستا؟ بە دڵنیاییەوە من ئەو بەدواداچوونەی کە کردم لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی ئەوان ئاماژە بەوە ئەکەن. ڕاستە ڕێژەی تووشبوون لە ئاستێکی زۆر بەرزدایە، بەڵام مەترسی لەسەر ژیانی تووشبووان زۆر کەمە و لە هەمان کاتدا ئەو نەخۆشانەی کە تووشی ڤایرۆسەکە بن ماوەیەکی زۆر کەم پێویست دەکات کە لە نەخۆشخانەکان بمێننەوە، واتە بە شێوەیەکی گشتی ئاسانتر لە شەپۆلەکانی تر تووشبووان تووش دەبن. بە قسەی خۆیان ئەمەش کاریگەری ڕاستەوخۆی وەرگرتنی ڤاکسینە لەلایەن ژمارەیەکی زۆر لە هاوڵاتیانی هەرێمی کوردستانەوە. بەڵێ باشە سنور دەمەوێت باسی ڤاکسینت کرد دەمەوێت بزانم ئایا خەڵکی لە هەرێمی کوردستان ڤاکسینەکان بە باشی وەرەگرن یانی بەدوا لێرە بۆ نمونە لە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا دەرزی سێیەم و تەنانەت هەندێک کەس دەرزی چوارەمیشیان لێداوە. بەڵێ تەبعەن لە سەرەتادا وەک دەزانین کاتێک کە ڤاکسین گەشتە عێراق خەڵک زۆر بە حەزەرەوە لە بابەتەکە نزیکە بۆ ژمارەیەکی زۆر کەم لە هاوڵاتیان بە دەم داواکاری حکوومەتەوە چون بۆ وەرگرتنی ڤاکسین بەڵام دواجار بە تایبەتی ساڵی پار لەبەرەوەی کە کۆرۆنا لە ئارادا بوو زیاتر خەڵک ڕێژەیەکی زۆر ڕۆشتن بەدەم داواکاریەکانەوە حکوومەت تەبعەن هۆشیاریەکی زۆری لەو بارەیەوە بڵاوە کردەوە، بەردەوام هاوکاری خەڵکی ئەکرد، ئاگەداری خەڵکی ئەکردەوە بۆی کە بچن بەدەم داواکاریەکانیانەوە و ڤاکسین وەربگرن، بە گوێرەی ئەو زانیاریانەی کە لەبەردەستایە ژمارەیەکی زۆر هاوڵاتی لە هەرێمی کوردستاندا ڤاکسینیان وەرگرتووە، هەر ئەمەش هۆکارە بۆی کە تووشبووان لە ئێستادا لە تەندروستیەکی زۆر باشتر بن لە چاو ساڵانی ڕابردوو، بەڵام لەبیرمان نەچێ نەبوونی کۆرۆنا نەمانی کۆرۆنا لە ماوەی چەند مانگی ڕابردوودا وای لە هاوڵاتیان کرد بە جۆرێک لە جۆرەکان سارد بوونەوە لە وەرگرتنی ڤاکسین. بە گوێرەی بە زانیاریەکانی من ڕێژەیەکی کەم زۆر کەم هاوڵاتی بڕە ژەمی سێیەمی لە ڤاکسینی دژە کۆرۆنا وەرگرتووە لە هەرێمی کوردستاندا. بەڵام بە دڵنیاییەوە هاتنەوەی ئەم شەپۆلە هۆکارێکە بێ بە بڕوای من بۆی کە هاوڵاتیان جارێکی تر بڕۆنەوە ناوەندە تەندروستیەکان بۆ وەرگرتنی ڤاکسین. باشە سنور دەمەوێت ئەوە بزانم ئێستا یانی دەزانین ڤاکسین بۆ مناڵانیش پەسەند کراوە ئایا لە هەرێمی کوردستان چۆنە مناڵەکان ڤاکسین ئەکرێن دژ بە کۆرۆنا یان نا؟ بەڵێ من بەپێی تەجروبەی خۆم نەک وەکو بەڵگەیەکی مەعلوم کە لەبەردەستمان بێ بەڵام ئەوەی کە بینیم لە ڕابردوودا لە ناوەندە تەندروستیەکان ڕێژەیەکی کەمی خەڵک هەبوو کە مناڵانی سەرووی دوانزە ساڵیان ئەبرد بۆ بنکە تەندروستیەکان و بڵێن ڤاکسینیان وەرەگرت بەڵام بە گشتی بەداخەوە هۆشیاری لەو ئاستەیا نییە، لە ئاستی پێویستا نییە بۆی کە هاوڵاتیان مناڵان ببەنە سەنتەرەکان یاخود بنکەکانی تەندروستی بۆ وەرگرتنی ڤاکسین، بۆیە ژمارەیەکی زۆر کەم دەکرێت بڵێین مناڵان ڤاکسینیان وەرگرتووە و بیانووی خەڵکیش بۆ ئەوەیە کە مناڵ گوایە بەرگری لەشی یاخود بەرگری جەستەی بەهێزە، زۆر جار دەڵێن کە پێویست ناکا ڤاکسین وەربگرن. بەڵێ سنور دوا پرسیارم ئایا خەڵکی ئێستا وەکو دەزانین لە سەرەتادا کۆرۆنا کە بڵاو بۆوە هەندێک ڕێوشوێنی پێویستی تەندروستی دەگیرایە بەر ئێستا لە هەرێمی کوردستان چۆنە خەڵکی هێشتا ئەو ڕێوشوێنانە دەگرنە بەر یان کەمتر یان با بڵێین خەڵکی ماسک بەکارەهێنن یان نا یا کۆبوونەوەی گشتی و کۆڕ و کۆبوونەوەکان چۆنن؟ هێرۆ ئەوەی کە من بە چاو دەیبینم لە ناو کۆمەڵگا نەخێر هیچ کەسێک یانی دەکرێ بڵێین لەوانەیە بە دەگمەن کەسێکت بەرچاو بکەوێت لە شوێنێکی گشتیدا کە ماسکی بەکار هێنابێت ڕێکارەکانی تەندروستی لە ئاستێکی زۆر زۆر خراپدان خەڵک بە گشتی ئێستا باوەڕی بەرامبەر بە ڤاکسین بەرامبەر بە کۆرۆنا تا ئاستێکی زۆر لاواز بووە، بۆیە ڕێکاری لەو شێوەیە ناگرنە بەر، بەڵام هەر بەپێی بەدواداچوونەکانی من و ئەوەی کە دەبینم، تەبعەن کۆبوونەوەی ژمارەیەکی زۆری هاوڵاتیان بە تایبەتی لە شوێنە گشتییەکان هۆکارێکی سەرەکییە بۆ بڵاوبوونەوەی ڤایرۆسەکە و من ئەوەی کە تێبینیم کرد بەشێکی زۆری ئەو هاوڵاتیانەی ڤاکسینیان بەکارنەهێناوە بەداخەوە کۆرۆنایان زۆر بە سەختی گرتووە وەک ئەوەی کە لە ساڵانی ڕابردوودا ڕێژێکی زۆر لە هاوڵاتیان و خەڵک بە گشتی لە سەرانسەری جیهاندا تووش بوون. بەڵێ سنوور کەریم لە سلێمانیەوە لەگەڵماندا بوو، سوپاس سنوور. Li Lîma paytextê Pîro li Roja Cîhanî ya Kûçikan ya Sagan xwediyên kûçikan beşdarî di berêkaniyeka salane ya kûçikan de kir. Diana Romas nûnera bajarê Lîma got jî mebest ji berêkaniyê ew e ya ku bi navê Mascotton e, ew e ku xwediyên kûçikan fêrî edetên tendurist bin weka çawa piyaseyê bi kûçikên xwe re bikin yan xarê jî bi piçûkên xwe re bikin. Kûçikên xwe re bikin di nav cadeyan de ji bo ew bi xwe jî tendurist bimînin. یاریەکانی جامی تۆپی پێی ژنانی ئەوروپا بەردەوامە، ئەمڕۆ تیمەکانی گروپی دی. ئایسلاند و فەرەنسا لە یانەی نیویۆرک لە رۆتردام رووبەڕووی یەک دەبنەوە، لە هەمان کاتیشدا دوو تیمی تری گروپەکەی تیمی هەمان گروپ تیمی ئیتاڵیا و بەلجیکا لە نێو گۆڕەپانی مانچستەر سیتی یاریەکەیان ئەنجام دەدەن. دوێنێ یەکشەمەش تیمەکانی گروپی سی سویسرا و هۆڵەندا یارییان کرد کە هۆڵەندا بە چوار گۆڵ بەرامبەر بە یەک لە سویسرای بردەوە و لە هەمان گروپیشدا سوید و پورتوگال یارییان کرد کە سوید توانی بە پێنج گۆڵ بەرامبەر بە هیچ لە پورتوگال بباتەوە. هەلبەت لە ڤان ڕۆژان هێرۆ ئەمێ ئاگەهدار بین لەسەر ڤان یاریان تێن کرن ژ بۆ کو کا ببە کی وێ قەهرەمانی ببە هەتا بەرنامە بێ یا کورد کونەکشن سباهی هەر شاد و بەختەوەر بن و خودا حافیز. کاتێکی خۆش.